رسول تے جیڑھے وی سر جھکیندے ہن، در بتول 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 تے جیڑھے وی سر جھکیندے۔ در بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن۔ نیاز حسین ثانی توجہ۔ جیڑھے وی سر جھکیندے ہن، در بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن۔ نوید خلد بھریندی، نوید خلد بھریندی، او لوک پیندے ہن۔ در بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن، در بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن۔ نوید خلد بھریندی، نوید خلد بھریندی، او لوک پیندے ہن۔ در بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن، در بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن، در بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن۔ کݙاں ملے نہ انہاں کوں کوئی غم زمانے دا، کݙاں ملے نہ انہاں کوں کوئی غم زمانے دا۔ جیڑھے حسین دے ماتم، جیڑھے حسین دے ماتم دی صف وچھیندے سر جھکیندے ہن، در بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن، در بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن۔ حسن حسین علی تے بتول دا گھر ہے۔ حسن حسین علی تے بتول دا گھر ہے۔ خدا دے دین کوں ہے تاں، خدا دے دین کوں ہے تاں پناہی ݙیندے ہن۔ سر جھکیندے ہن، در بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن، در بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن۔ او لوک وقت دے سلمان تے ابوذر ہن۔ او لوک وقت دے سلمان تے ابوذر ہن۔ جیڑھے بتول کوں سچی، جیڑھے بتول کوں سچی ودے منیندے۔ جیڑھے وی سر جھکیندے۔ او لوک وقت دے سلمان تے ابوذر ہن۔ او لوک وقت دے سلمان تے ابوذر ہن۔ جیڑھے بتول کوں سچی، جیڑھے بتول کوں سچی ودے منیندے ہن۔ در بتول تے جیڑھے جیڑھے وی سر جھکیندے ہن۔ انہاں دی تانگھ دے وچ خود ہے بھا جہنم دی۔ انہاں دی تانگھ دے وچ خود ہے بھا جہنم دی۔ حق بتول کوں جیڑھے، حق بتول کوں جیڑھے وعدے لکیندے۔ بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن، در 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 بتول تے جیڑھے وی سر جھکیندے ہن۔